tan oo lama kuna doolar ka helaya 3,000 ka helaya oo arkaayo meeshaan inaan hanti badan ka samayn karo laakiin jacaylkiyaaba hanti u arkay. Waxaan doonayaa in halkan aan uga hadlo muuqaal berihii u dambeeyey aan dhaho todoba berihii u dambeysay social media qiyuusay kala duwan, hadday noqoto TikTok, hadday noqoto Facebook, hadday noqoto YouTube, aad loo wareejinay. Ayaan doonayaa in halkan aga hadlo. Horta markii waad aan kala qaaday camal muuqaalka aan doonayo inaan ka hadlo waxa weeyaan ninkeedu Jamaal Jacaylow iyo islamarkaana gabadh dhashay camal in hadda ka hor xiriir ay lahaan jireen, islamarkaana isagoo jecel micnaha jecel intay burisay ninkale ay guursatay, islamarkaana nolol kale cusub ay gashatay ee nin kale oo lacagaysa ka doonto, wax maxaas kale taa muuqaal saas ka turjumaya. Marka su-aasha is weydiin banaa waxay tahay haddii inaa gabadhan wiilka xiriir uu kala dhexeeyey, haddii ay kala tageen oo dee in muddo ay kasoo wareegtay maanta oo gabadhii ay guursato micnaha ma dhihi karin gabadha heblaaba aan ma dhahay, xitaa gabadha micnaha hadda la rajaynayaysan ahaana deerta oo goorka laha ahaato, laakiin waxaa aada u fool xun in micnaha waqtigii micnaha gabadha ayada ayda xiriirkii in kala dhexeeyey ay dee kugu gacan seertay, islamarkaana dee nolol adag aa soo martay, waqti badan ay kasoo reegtay, ayada micnaha nolosha ay isbedeshay, ilma dhashay, islamarkaana maanta nolol kale aada u qurux badan iyo jawi kale ku jirto, adigana xitaa shaqsin ahaanta aa isbedesho ayada aa ilowday in micnaha ay kasoo reegtay hal sano iyo labo sano in ka badan bay kasoo reegtay in maanta social media la keeno. Taa aniga waxaan u arkaa shaqsin ahaan inay tahay dulan oo gabar duma inay tahay arkaa gabar Soomaaliyeed ah. Gabadhan kow Jamaal Jacaylow adaan kula hadlayaa xaalka ninka la qaadayaa, islamarkaana qof kastaba inaa dee waxaan oga hadli doonaa xaalka inaa ku waajiban siin doonaa insha allah haduu ilaahay karaal noqdo. Jamaal Jacaylow markood aad horta aan arintaada aan galo, gabadhan waa jeclaan jirtay sax, xiriir baa kaa lixiyey in mudda waad jecleed, waa israacisay noloshaada micnaha waxaad ogaatay in ayada micnaha ay xaqiftiri karto, balse taadi micnaha iyo rabitaanka ilaahay subxaana watacaala iyo keedi baa different ka noqday. Wax kasta micnaha qidir way dhacda usamo, hadday dhacday gabadh waa la guursaday, nin kale ay calmatay, marii u tahay, way jeceshahay, way ku kalsoon tahay, nolol kale qurux badan ay gashay. Waxaa la doonayaa in dee aad u samarto wixii ku qabsaday, islamarkaana ina social media intaa imaato camal aa ka hesho camal gabdha heblayaa saa yeeshay, waa la sixray midkale ma sixrina micnaha youtubekii saas iska dayay, saasaa micnaha nolosha uga baxay, waxyaala noocaas kale taa oo dee la qabi ah oo aan qurux madnayn in halkaan la imaato ayaa meesha la imaato. Social media markaa fiiriso wax waxaa jira iskawaa la dhaho, waa lagaa waalaya camal qofba waxa arkaysaa inuu xura uu helo daawasho aad u fara badan. Markaa daawashiiris waa inaa ahaataa creative, inaa ahaataa waa inaa qof waxda saar leh, qof inaa dee markuu fikraddii wax inaa socon karo oo bulshada Soomaaliyeed ka gadmaayo waa inuu la imaadaa waa. Marka rag baa micnaha fikireen, waxaynu ku fikireen in micnaha haddii Jamaal Jacaylow oo in muddo ugu dambeysay youtubekiisii lala doonayo in dib u soo laabto kale la doonayo, haddii micnaha dee arrintaas la sameeyo camal fikradda noocaas kale taa qisada noocaas dee laga sameeyo, Jamaal Jacaylow youtubekiisi kor usoo kici karaa, adiga micnaha wareysanaya camal fikradda keentane youtubeka daawashooyeli kara, wax noocaas kale taa dhegeysa marka dadka noocaas sameynayo. Walaasha adiga kula dhalatay in qof u dulmiritid gabadhan magaceeda aan heblaayo ma dhahay, inkastoo xog fara badan ahayo laakiin ma doonaa in micnaha ka hadlo. Waxaa la yaabaa ninka soo dhalinyaraha iyo gabadh walbo dhalinyaraha waxaa la yaabaa in ay soo martay intaasoo kun oo qof inay soo martay boqolaalkan ugu yara, waxaa la yaabaa in konton lixdan isaxno askalo uu xiriir soo sameeyey. Marka waa qaab duro, waana arrin fuuxisha oo mudan in micnaha laga carrabiyaan wax sayda. Muuqaalada hadda la wareejinayo waxaa la yaabaa dadka micnaha waxyaalaha noocaas sameynayaan, waxaan aniga dhihilaa oo aada micnaha oga codsanaa dadka noocaas sameynayaan arrinta ayada waa arrin micnaha laisku qabsan karo, sababto xitaa gabadha waalidiin bay leedahay, hooyay leedahay, dad baa ka dambeeyo, nolosha maanta ay ku nooshu qurux badan tahay, reerka ha duminina pliis, reerka gabadha ay leedahay ha duminina. Haddii micnaha uu muuqaalkan sii socdo camal waxyaalaha la sheer garanayo, dulanka micnaha gabadha masaakiinta lagu daa haddii uu sii socdo, waxaan aaminsan in reerka uu dumi karo oo sabab inay oo tihiin. Marka kala saara waxyaalaha fiyuuska ah iyo waxyaalaha micnaha qof noloshiisa la burinaya kala saara. Waxaa la waxay ka mid tahay reer aad dumiso waa garanayna camal si nolosha kale to, waxay la mid tahay in reer isan aad dumiso in adiga kabad aad dumiso kale la mid tahay. Fikirinniyaho inigii soo fikiraysaan how comes camal inaad fiyuus ku raadistaan gabad Soomaaliyeed oo haddan reer leh oo qurux badan ilmeh haddana hooye in micnaha maalin kasta ka sheekaysaan. Jamaal Jacaylow qisada ayada way ku dhacday oo nin wax soo jeclaada waayo, waxaa jira wuxuu leeyahay waxay dhacday markii la guursanayo aan la hadlay, waxay ugu tiri u dhahay niho anaa taan ku jeclahay markuu ilowi doono, balse wuxuu dhahay adiga jecelkaa isracisa waa sax
أدم كان عايز أشعي إن فيري أدي نفط على أدي شخص إن هانتا إس فيري أنت وقفك أصير قدرنا فيري هاو كم إذا قف إن أدي أنكو قدرني نين أنكو جلين حتى أقوم لين كرتو إن قفك ولا صعده أتي وحدة هذه إن قادة عيادة حنكو سمير هذه إن ويل كلين شو كان سيريز نيك ما أنت إيه قرص مكان شو كان سيريزي أنا هو أقرأه وأكو لما مركب هذا قلت أكشهد مركا أوغلاتي جور هير كلا نكلا إيش كان صتو هذا قاعنة هاد أو صبت قرر هدي هذا جنان هاد عمل هدي دونيس إن قرر هذا مرو هذا يكو عاتو وما أوغلان نوقف كلا إيش كان صتو مركا قلالات كن إنها نفتا هلا جمال جيرو من إنا كومد إيرين هاي وحا إن إنا حتى أنا كنت ديرو فرنس أنا حتى هاي إنا خوسي قرانا إنا مقرح بانده لكن صحيح وحيالها حد إنا إنتو بدن بريان لم إنا أعوضو ووح فولحم ويان نير رقبا إله كان دي دي واحكا السنة بيقصمران واحن بإنا قصمران بإنا عشرة قوات عمل بريم إنا نورش رحكي بدل نين أدادنا نخو هدية أصوص مرتب قوي اللي قوسو معانت المقدة شو قاعد نين قاعد هذي وحاكا طالع الفكرة ده حتى هدية إيسو لغطو إن إنا أنا دوني إن دبت ما أحرير الله سمعي مقالك إنا أسمعي سي بيكود حديث الله وريسنا هدية بركا أي نفتا معانت إزيشن أقا طوقها حتى قوات إنا هدية كوصلت إن إنا دب وريحرينين حد وحوله قاب درع إن تمر بوكشة كيسو مس قصة إن حتى أسوق عطو جورم إن دي مستقل له هوية أقص إلى دنا هوية المدش إن أنا أقص إلى زو إساسي وسميسي ويقانتي وحلايا مقالك من فيديو واي 10 years to 20 years to كم ولا داونا يا المهم هذا بري داونا هذا إنت بري مستقل كلاس منسا قال كرتا جوسنسا حد قاد حرير كلاس من هاد بوحدة عمل جمال جلو هدي أسكت على نوم إن أرمي أسكتا قسم على الله دارني أنت بدنا وحارك بريان شو شو بديها حوصة بتي وحارك ما ده حسن مقال ومنين اسمه الحاس كيس مقال الضوء يدو قارن تمر كان عارن صرنا قاد بوصة بدنا سعمل مقال ما عصر قلتها جو حارك هاي كبر كلو عيد الأوري سعرك عمل أو نيكي أنتم مقال عيد فيديو أنت كده وتيك توك الأوريجينال مركا نيو نيمكن نيو هالحشاد نيمكن نيو معناها شو شنو كبيرو ولا يالو حشاد نيو نك حشاد سكريا وحيالو حتى فرحهم أو أنتوا بدنا نتكلم اسميان وأنا قابدري وراح لقنا حويان أدمن إن وحمة هاي إن إن رجعنا تسمع هذا عمل وحيالنا أنا قلتي مقارنة أنا قلتي اسميان إن أدب وحمة هاي قبلها أنا وحن كأصلا عمل تم إن جمال جعله رجعنا تسمع هذا وإن هذا كسر بحياة أوكي تقدر أوصل لاتو هرت لمبون قادة عيادة هرت واحد في عمل سمينين هديم إن قصة جعله ميت صحيح حديد الشرط الحمد لله فايد بان بس ميسي وامنا وحياله وحي وحكي لي كرتها ان قد ايسق لنا عمل صابته ويل ولالك حريده افص ميسين عايز جلاتين قلبي منا كد شي حتى صابتي ان يوتيوب اسو اولها عمل او قسمين جري ان حتى اوس كشكلسن غصن ان كبدن انت سو كون سبسكرايب اوتو حديد منا صابته ادال هيد وحتى جبر اسمك انا اد فول حم دعادن اسالين حدنا ان كستو اسمد لاسمين كرتو جمال جعله مقال قوض وحكو جرتي إن قواد أي ترى عمل ومني ولا لو ديعنا أدي يوتيوب أنسكال الشيقي سنة إنه لو شيئا لنا ويسكا أذكت هاي حدا تيدي واد دمان قادة كرتها لكن تن فهم الكي وقوزكي هو يدي أبي وادات قحوتيالة قحوتي كنول وحدوني نعمل ما أنت أنا قد وين وعرضها إن لو شيئا حكي بدون مركا قبلي نفترض حلال راعي إن من منا دي ملاكي ما أنا قربها وحنا أسكت إن إيه جورسان سمك عن السيد دي نولش هذا حلو بدان وأنا جبرك السنة كفكرتها وح منا عيلك الحيدة معا وأنا قرحت بان تاعي قادم إنا ما دام دي وقت ويدين تود وقت سجلين إن مدام إنا السوبر بارني إنا قدر إنا أنت أفمال قارقود إنا قدر يوتيوبر إنا قدر أفقد إيمالا يعني قارقود ما كان في رسالة ما قاعد لك شقينا يعني قارقود يقولي هذا شقينا يعني جبر كسر إنا سائس كا نولش إنا دي سائس كتاعي حدنا إنا واحد دنا يعني عمل إني نيو نفس إني جوستو إنك إنا وحالة يكون دورنا نحكم إذا إنه نبغون من العقل يعني وأنت بدن هذا تجارة مخالقة ضوي جارة سين وحيالها كوز جرى حواي أيوة إن تم وارد كفرنا يعني بعدين فربنا دريميا يعني وطبعا كم إن فهم الكودا أيوة حق صبتها إن إن حرير فربنا ويلس مال الله إن إن دبربوريان يعني. تانا وجون ريسون وكما كنا وأرين إن دي بوسبل لهم كرتويا يعني. إن والدين تأذيك سوين نورم إن قرحبنا أو دي ما أنت أعطى شخصي فما كان والدين تحكم دلها هديم إن ويلك ليفل أب جرس كاسي هوس يا دنا وإدي بدنا سان هوش إن إن إسكبرنا زا إن كستو إسأمينات دي أد قرحبنا ده ملهي نمكن إن أحب أهيز نشوف كان سين بس هذا ده سمعت ما وحنا شيء هتسمع لكن ترى شيء حتى قادم كي نين جرسني سو هديم إن فهم الكود دي إسكب دروفيسين هين
وإن النفي عن الجرس ده عمل أيضا بكان كرو إسلام كان والدين تو الصبر جدا على عمل وواحد أباهين حكى بعيدا أيضا جرتا كعفر ترى كرو تنكر ده يا ممكن كسي دار أيضا بجار سمرد لكن وحنا لها قبله دبعت هذا ويش السمرد أو جسني سان سنة عدم بأي الصبر ده يعني ما نقرح بنا إن ميلولالكا عبدالنتو إن ميلولالكا دبعت بس مس إن ميلولالكا أو كجلا إن أنا حيركيس أو سيدا فوت أو كبرسو وأرين أرض البدن ويا تنجر ألكو أذكر إن أنا كسيرة سمرتي وأنا تنجر ألكا وحاول يرجع ألكا أدو مركو سمرة والله وأدو حن بدي هاي وأدو أتفرد بدن بولي هاي حتى إن أنا sometimes ما جرين كرت أنا حرد أكل درت ما جرين كرت عمل ديسيونا فرد بنا قلدنا قانسة لكن واحد مركو سمرت عمل وأتنا أس سمرته وإنا عشر كقلدنا كرتها جعل كنا وحركة سائم ويل وحاجة كوماتو بوصلس قبلنا إن تحت جاي إنه كوماتو أنت بدنا سمرتها مركا اسكتوا الدوم انا مخالكي هل كان مسوق بيني مركوات انت انا مقال كبحين وحان دون ان هل وانا انا ان هل كان كلو داغو ان دتك انا داوا داشا هرد دد وحواي وحبي سو دوان اسلام كان انا دي يوتيوب كي وحيلا انت بدن برامج بشي استعمال بي سو غليا دنا انا وي داودان وخي اي داودان بي لدغان اسلام كان وي شر غليا اي وحتا سامتايمز قاركود ايدي تو سمينايان وخي او انا وخا كبدلايان مركا هدي أتى قف إن حمانت ففنا أوريجينال هرتني وحوجتها مسجار أو مزويله وحيله فرب بدن أو ونكسن إن فبسا أدو قربان وإن إن أو أجر لكيلزو إن إن هدي دتكلم إن يكون جلنا يا وحيله واحد ياشي إن إن أوريجيزو روح بدن تاعي لكن قفهم إن مقارنة ضوبي مين بيقدر يلاقي دليل ويحب يسكنون شو لقصو قانس سمت يسقف قصو كجرو الله يكبر إن مقارنة سوق إن يسكنون كروح سمي سمسا وسوق قانس أوريجينزا مركا لو أتى أتفرض بان بيك أنتي إن منا وحكي أنتي جوارس سمرة منا كارت كبعي إن منا أول جسم وسام وفر ومنا حتى أي صابتي إن ولد أنا جوسن حتى وحي صابتي إن أي مسكحي إن نقلب وجيستان أيسن حتى أيسن كيف كرينين إن جواب أي برينين أي جوستو مر بان بعرمي جبنا فرض بان ما عسن وجران فك فرض بان ما عسن وجران مركو على هاي هدي أتى قف واحد دوام عيو سكوت ده إنه حيلا وناجة إنا إنا أشهر جرس وحيلاك لا تسمع كان حمانتا عن قروح بنين هي هلو ذا نتذكر هلو ذا جن هو ينأخذ دوانا ين جودع هذا والدين تأخذ دوانا ين والله تأخذ دوانا ين جار قف قرابيه مأخذ دوانا ساحب هذا مركب ساحب إلى سبحانه وتعالى كبقى إلى سبحانه وتعالى كبقى مقالدة حمانتا أو رجل سنس كده هذا هو ما سنتين دوا ديال سيدا قروح بنين مر كان إذا طن إنا تعرفتان مركو هذا إيه تاعي يوتيوب نتصور تي مسوق صور مقال كان سيك صور كوس صور والشرقرة صعبت لو ذاك منا كان منا وكده يمكن ده الشرقرة صعبتوا وحبيان كان منا ومقال إن كانت من تاعه مسوينا حد جلس أو قرن أكتين بو يسوق عليه منا وفانتو هذا ما سنتين بيج كنا صور الجريا أو كان من هذا صاحب ذاك اللي مر كان أقول حنا هذا ما سنتين